History maker Balochi. زھم ءِ ٹپ روت بلے زبان ءِ ٹپ نہ روت۔ اے بتل ءِ بزانت چش انت، بزاں زبان ءَ چہ دراتکگیں ہمک تہلیں ہبر تاں دیر ءَ یات کنگ بیت، مردم ءِ دل ءَ مانیت۔ ءُ ایشی ءِ پژدری کسہ اے وڑا انت کہ یک گرکے ءُ یک کچکے سک سنگت اتنت۔ اشانی ورگ ءُ وپسگ، تر ءُ تاب دراہ یکجاہ اتنت۔ یک شپے گرک ءِ دل ءَ باریں چے ہیالے ات، گوں کچک ءَ گوشتی، تو مرچی منی پونز ءَ سک بو کنگ ءَ ئے، یک کر ءَ بوپس۔ کچک ءَ وتی سنگتیں گرک ءِ اے ہبر سک تورت۔ دومی روچ ءَ شت چہ جاگہے ءَ زہمے زرت ءُ آورتی۔ گرک ءِ گورا گوشتی، اے زہم ءَ بزور ءُ من ءَ ٹپیگ بکن۔ گرک ءَ پسہ دات، تو گنوک ئے مرچی؟ من ءُ تو دو سکیں دوستیں، من چون ترا زدگ بکناں؟ تو چو من ءَ دل نہ بئے۔ بلے کچک ءَ دست پہ جان ءَ نشت ءُ گوشتی، ہدا یکے، من ءَ ہر پیم ءَ ٹپی بکن۔ گرک لاچار بوت ءُ کچکی ٹپی کت۔ گوں ٹپ ءَ کچک دگہ ملکے ءَ شت، تاں دیریں مدتے ہمانگو بوت ءُ پدا پہ گرک ءَ ات۔ گرک ءَ جست کت، آ منی دوست، تو دیریں کہ گار بوتگ ئے، من بے تو سک زہیریگ بوتگاں، تئی ہما ٹپ چون انت؟ کچک ءَ وتی ٹپ ءِ جاہ گرک ءَ پیش داشت ءُ گوشتی، تئی جتگیں زہم ءِ ٹپ وَ دراہ بوتگ، بلے تئی زبان ءِ ٹپ انگت ہما پیم ءَ تازگ انت کہ تو گوشتگ تو سک بو کنگ ءَ ئے۔ گرک ءَ چہ ہجالتی ءَ سر جہل جت ءُ گوشت، ہئو منی دوست، من تاں گوشاں میاریگاں، تو راست گوش ئے، زہم ءِ ٹپ روت بلے زبان ءِ ٹپ نہ روت۔ سوکاں سوکاں اینزکی ءِ سوک۔ بزاں ہما مردم کہ دگر ءِ کارانی تہا دست مانجنی بکن۔ او اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ یک مردے ءَ گوں اینزکی ءَ مدام شیر برت ءُ دگہ میتگے ءَ بہا کت۔ یک روچے شت تاں ہمے میتگ ءَ کہ یک بانکے گوں وتی مولد ءَ ناچ ءَ انت۔ ہمے اینزکی مرد ءَ کہ اے دیست تاں اے ہم لگت ناچ ءَ۔ ہمے وہد ءَ میتگ ءِ دگہ مردمے اتک ءُ چہ اینزکی ءَ جست گپت، شما چیا ناچ ءَ ات؟ اینزکی ءَ گوشت، من نزاناں، من دیستگ بانک گوں وتی مولد ءَ ناچ ءَ انت، من ہوں لگتگاں ناچ ءَ۔ پدا مرد ءَ مولد جست کت، تو چیا ناچ کنگ ءَ ئے؟ گوشتی، منی واجہ پیداک انت۔ بانک جست کت، تو چیا ناچ ءَ ئے؟ بانک ءَ جواب گردینت، منی لوگ واجہ پیداک انت۔ گوشتی، گڑا اینزکی چیا ناچ ءَ انت؟ پدا جست کت، واجہ اینزکی، تو چیا ناچ کنگ ءَ ئے؟ گوشتی، من سوک ءَ۔ گڑا ہما مرد ءَ گوشت، سوکاں سوکاں اینزکی ءِ سوک۔ کتاب، بلوچی بتل، پٹ ءُ پول، اسحاق رحیم۔ History maker Balochi.